Les amis, salam alaikum, j'espère que vous allez bien. Donc toujours في نفس الحملة التوعوية إن شاء الله. وإن شاء الله نحكي لكم des informations اللي يكونوا يفيدكم إن شاء الله. Donc les jeunes, c'est simple aujourd'hui. حبيت نهضر على deux points. هاد les points هادو مهمين بزاف. Et donc الحاجة الأولى les jeunes لازم نديروا la différence entre le temps d'incubation et le temps de contamination. OK? Donc le temps d'incubation les jeunes c'est le temps où الفيروس يعني يكون فيك وهو ياخذ الوقت تاعو باش الاعراض ديالو يبانوا فيك ستادير لا فيير وكاع الاعراض اللي تعرفوهم انتوما. اي دونك من 15 ل 20 يوم. هنا العلاقه مع الحجر الصحي. كي نديروا واحد في الحجر الصحي نستناو اسكو عنده اعراض وهاد الاعراض يكونوا شويه ايغو دونك تبان فيه لا فيير اي تو سا باش نقولوا بلي عنده فيروس. sans dépistage. Et donc du coup الحجر الصحي هذا لي جين باش نكونوا سور اي سيغتان باللي هذا الانسان ما عندوش. مي يقدر يكون انسان عنده او مريح في الدار وريح 15 يوم 20 يوم دار الحجر الصحي لعمره مي عنده لو فيروس على الانتيريور مي لو فيروس هذا هو ما اثرش عليه الجهاز المناعي ديالو او يتغلب عليه وما عنده حتى اعراض لي جين. اي لا بلوبار دي كا راهم هكذا لي جين. اي دونك du coup يعاود يخرج ولا يقدر يكونتاميني دوطخ بيرسون. Donc, il y a une différence entre l'incubation et la contamination. Et qui تكون مريض ماشي obligatoire يبانوا لك الأعراض وتقدر تخرج tu vas contaminer d'autres personnes. La première des choses, il faut faire attention. الحل هنا اليوم c'est que on doit يعني s'isoler le maximum possible. La période اللي نقدروا نلقاوها حتى بإذن الله إن شاء الله خرجنا le médicament parce que le vaccin aujourd'hui impossible يكون كاين un vaccin. Le vaccin راح يكون العام الجاي parce que il y a 3 phases d'études, il y a des études cliniques et tout ça. Donc ماشي يديروهم ماشي يخرجوا un médicament ولا يخرجوا un vaccin parce que علاش يقدروا يديروا le vaccin parce que le génome تاع هذا الفيروس معروف من بكري ودونك عندهم كاع c'est-à-dire les détails تاعو. C'est le premier point les jeunes, la différence entre le temps d'incubation et le temps de contamination. Le deuxième point qui est hyper méga important, auquel les médecins qui ont signalé ça, si tu peux partager ça pour nous, s'il te plaît. Donc, les jeunes, là, ما عندكمش مشكل حاجة très importante, ما عندكمش une urgence à juste une fièvre ولا حاجة صغيرة ما تروحوش les hôpitaux les jeunes. Les hôpitaux راهم معمرين. Il y a une pression déjà كبيرة على les médecins. Et en plus, la chose la plus importante, كاين ناس les hôpitaux qui sont malades. وهاد الناس اللي راهم مرض les jeunes. عندهم الجهاز المناعي ديالهم il est affaibli. suite à une maladie X ou Y. اوكي وراهم كاع معرضين ماشي يقيسهم الفيروس ديالك اللي اليوم امبوسيبل باش نستوبي ستادير العدوى تاعو. En France قال لك minimum 50% de la population française elle sera touchée. C'est tout à fait normal. Même في l'Angleterre قال لك jusqu'à 70%. ما كاش حل باسكو الفيروس تاع اليوم تقدر يكون ما عندكش اعراض وتعدي لا ترانسميسيون يطول بزاف سور لي سيرفاس سوليد. دونك لي كونديسيون هادو يخليوه راهو يعدي وراهو يمشي في لو موند اونتيي. دونك دوكو كي تروح لوبيتال انت راح تعدي ناس اللي عندهم الجهاز المناعي ديالهم ضعيف لي جون وكي يكون ضعيف هما راهم معرضين باش يكونوا عندهم دي كومبليكاسيون سيفير. دونك دوكو يفو ايفيتي لي زوبيتو لي جون سوف اللي عندكم حاجه كبيره تسناوها. كاين ناس اللي عندها بروبليم كاردياك كاين تما سورتو علاش اصحاب القلب اللي يتقاسوا لو بلوس باسكو او فيت القلب عنده علاقه مباشره مع الرئتين. دونك كي تكون عندك بنوموني ايغو لا ريسبيراسيون ما تقدرش تتنفس قلبك راح يحبس اوتوماتيكمون. دونك راح تحوس على الاكسجين الدم ما يلحقش اي دونك ما يلحقلوش ستاجير الاكسجين اي دونك tu vas avoir un problème sans parler les autres maladies gars. Et en plus les hôpitaux les jeunes et les services فيهم les maladies nosocomiales. Une maladie nosocomiale c'est quoi les jeunes? C'est une maladie اللي تجي من les virus ولا les bactéries اللي عايشين في هذاك الوسط. و l'hôpital ou les services هما الوسط الملائم باسكو كاين beaucoup de gens malades تما. Donc les médecins هما عرضة déjà la plupart du temps هما عرضة les maladies nosocomiales. Et donc هاد les maladies هادوما راح يبروفوكيو ستادير مشكل للناس اللي راكم نتوما رايحين عندهم وليكم باسكو علاش vous allez attraper des virus ولا des bactéries. ايفيتي سا خليو لي ميدسان يخدموا اليز خلوا لي مالاد اللي لازم يهتموا بهم. اوكي دونك سي دو بوين حبيت اليوم نهضر عليهم وان شاء الله نكونوا نجحنا. اي لا شوز لا بلوز امبورطونت اوجوردي لو ريميدي راه اكزيستي اليوم هو السلوك لي جان السلوك وما السلوك. وما تروحوش للعراس يا خويا في عنابه قلبوها في العرس خلاص عليهم في الحجر الصحي. غاردي لا بيش. السلام عليكم.